پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ نام نہاد معمول دے حالات دی واپسی دے جھوٹے بیانیے کوں اڳے ودھاݨے دے واسطے لگاتار جھوٹا پروپیگنڈا کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ معمول دے حالات دی واپسی دے بھارتی دعوے ہر دن دی بنیاد دے اتے کریک ڈاؤن، ماورائے عدالت قتل، تشدد، محاصرہ، تلاشیاں دی کارروائیاں اور گرفتاریاں تھی بے نقاب ہو رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ لگاتار نظربندی، صحافیاں کوں سخت اور ظالمانہ قوانین دے تحت گرفتار کر کے جیلاں دے وچ بند کرنا بھارت دے معمول دے پرامن حالات دے دعواں کوں جھوٹا ثابت کر رہیا ہے۔ بھارتی فوجیاں سݨ مقبوضہ جموں کشمیر کوں دنیا دے ہک کھلے جیل وچ وٹا گھدا ہے۔ ادھر بنیادی انسانی حقوق دی لگاتار خلاف ورزی کیتی جا رہی ہے۔ بھارت سݨ مقبوضہ جموں کشمیر کوں دنیا دا سب دے زیادہ فوجی تعیناتی والا علاقہ بݨا گھدا ہے۔ بھارتی حکومت دنیا دی اکھاں وچ مٹی سٹݨے دی کوشش کر رہی ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ سارا کجھ بہتر ہو رہیا ہے، لیکن حقیقت اے ہے کہ ادھر سارا کجھ معمول دے خلاف ہو رہیا ہے۔ بھارتی حکومت مسئلہ کشمیر دے اتے اپݨے جھوٹے بیان دے واسطے سچائی کوں تروڑ مروڑ کے بیان کر رہی ہے۔ مودی دنیا کوں اے یقین دواݨا چاہندا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ سارا کجھ ٹھیک ٹھاک ہے۔ بھارت کوں حقیقی زمینی صورتحال دا جائزہ گھنݨے دے واسطے اقوام متحدہ دے مبصرین اور انسانی حقوق دے عالمی اداراں کوں مقبوضہ جموں کشمیر دا دورہ کرݨے دی اجازت ݙیݨی چاہیے، تاکہ پوری دنیا دے اتے اے ڳالھ واضح ہو سکے کہ مقبوضہ جموں کشمیر وچ بھارت اور اس دی دہشت گرد فوج کے کر رہی ہے۔ مودی اور اس دے مددگار اگر اپݨے دعواں وچ سچے ہن کہ مقبوضہ جموں کشمیر وچ انہاں دے بقول سارا کجھ ٹھیک ہے اور حالات پرامن ہے، تو بلا تاخیر مقبوضہ جموں کشمیر کوں غیر جانبدارانہ صحافیاں، تجزیہ نگاراں، انسانی حقوق دے کارکناں اور اقوام متحدہ دے مبصرین دی آمد دے واسطے کھول ݙیݨا چاہیے، تاکہ او خود اپݨی اکھاں تے ݙیکھ سکݨ کہ کشمیری عوام کس مشکل صورتحال وچ زندگی گزار رہے ہن۔